السلام عليڪم واء ته سچ ٿا چون مرد ڪنهن کي وڻي نه وڻي ڪوڙيء دوستيء جو دم پو بڻي نه بڻي اڄ لائيو اچڻ جو اسان جو مقصد اهو آهي ته فيس بڪ تي الائي کوڙ اسان جا دانشور دوست ۽ الائي کوڙ اسان جا تنظيمي درد رکندڙ دوست مختلف لکڻيون لکن پيا ته پي ٽي الف تنظيم کي ٽريڪ تي نه آڻڻ ۾ پي ٽي الف تنظيم کي هڪ نه ڪرڻ ۾ حاجي شفيع محمد سٺي ۽ سڪندر جتوئي جو ڪردار آ اهي نٿا چاهين ته پي ٽي الف جي تنظيم هڪ ٿئي. اسين پنهنجو پاڻ کي محتياط رکيو ته دوست جيڪو لکن مرضيء جا مالڪ آهن. پر ڪي دوست تنظيم سان درد رکندڙ دوست مون وٽ اڄ کان 15 ڏينهن اڳ م آيا. ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جي دوستن جو وفد محترم سائين انور عارباڻي صاحب جيڪو سابق ڊويزنل جنرل سيڪريٽري هو لاڙڪاڻي جو، سائين ممتاز احمد چاچڙ صاحب جيڪو سابق صدر ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جو ۽ سائين صدر الدين مرهٽو صاحب سابق جنرل سيڪريٽري ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جو مون وٽ وفد جي صورت ۾ مون وٽ آيا مون کي چيائون ته اوهان پي ٽي ايل جي تنظيم کي هڪ ڪيو اسان توهان وٽ حج ۽ اميد کڻي آيا آهيون توهان حاجي صاحب سان ڳالهايو مان حاجي صاحب کان بنا پڇڻ جي اسان حاجي صاحب ۽ سڪندر جتوئي ڳالهه مڙئي ساڳي آهن. مان دوستن کي چيو جيڪڏهن تنظيم هڪ ٿئي ٿي، پي ٽي ايل به ٽريڪ تي اچي ٿي ته اسان سڀ پنهنجون انائون فنا ڪرڻ جي لاء تيار آهيون. انهن دوستن کي ڪجهه مان پوائنٽيون لکي ڏنيون، توهان انهن دوستن سان انهن پوائنٽن تي ڳالهايو. اهي پوائنٽيون به اسان آيل دوستن جي جيڪو وفد هيو پاڻ ۾ مشوري سان لکيون ته جيئن پي ٽي ايل جي تنظيم ٽريڪ تي اچي. هڪ اهو فرسٽ ته اليڪشن ڪاميٽي جيڪا مرڪز واري غازي خان جمالي صاحب، سائين منظور احمد چانڊيو صاحب، سيد ممتاز حسين شاهه ۽ ٻيا جيڪي اسان جا پيار صاحب ميمبر هيو، جلباڻي صاحب ميمبر هيو، انهن واري جيڪا سا اليڪشن ڪاميٽي برقرار هجي ۽ ٻي ته اليڪشن ڪاميٽي غازي خان ۽ ممتاز شاهه جي طرفون جيڪي تعلقن ۽ ضلعن جون اليڪشن ڪاميٽيون جڙي چڪيون آهن اهي برقرار هجن. چئن تعلقن تي جتي تضاد آهي، تلار، حيدرآباد سٽي، اوٻاوڙو ۽ سکر ٽو، ان تي اليڪشن ڪاميٽي جيڪو به فيصلو ڪري اهو محترم غلام رسول مهر صاحب کي به قبول هوندو، حاجي شفيع محمد ۽ سڪندر جتوئي کي به قبول هوندو ۽ جن دوستن اليڪشن ڪاميٽي غازي خان واريء ۾ يا سائين عبدالخالق ڀنگوار واريء ۾ فارم تعلقن جا ڀريا آهن هاڻي اهي سمورا ختم ٿيڻ گهرجن ۽ اليڪشن ڪميشن جو جيڪو آهي سو اهو شيڊول اهو نئون ٿيڻ گهرجي. انهن جي وچ ۾ جن به ماڻهن جي عمر ڪو ويهو اڻويهو ٿئي ٿي ته ٻنهي ڌرن مان جن به ماڻهن فارم ڀريا آهن فارم ڀريندڙ ماڻهوء کي نئين شيڊول ۾ اها اجازت ڏني وڃي ته جيڪي ڏينهن ٻه ٽي کٽن ٿا انهن جا نئين شيڊول جي ڪري ان جا اهي ڪائونٽ ڪيا وڃن. ٽوٽل اليڪشن جيڪو پراسز آ اهو مئي جي پهرين هفتي تائين فائنل ٿيڻ گهرجي، مئي جي پهرين هفتي ۾ مرڪزي سطح جا جيڪي آهن سي اهي فارم ڀرجڻ گهرجن. متفق ٿيڻ کان پوء ڪا به ڌر ڪورٽ ۾ نه ويندي. معنيٰ سائين غلام رسول جي ڌر به ڪورٽ ۾ نه ويندي ۽ اسان جي ڌر به ڪورٽ ۾ نه ويندي. جيڪا ڪاميٽي ٽاڪس جڙندي ان ڪاميٽيء ۾ حاجي صاحب جي طبيعت صحيح ناهي، ڪوشش ڪبي ته حاجي صاحب پاڻ هجي نه ته ان ڪاميٽيء ۾ حاجي صاحب جي جاء تي سائين گل محمد همون پوٽو صاحب هوندو. دوستن چيو ته اسان کي توهان ۾ ايتري اميد ڪانه هئي پر توهان اسان آيل دوستن کي مان ڏئي تنظيم کي هڪ ڪرڻ لاء جيڪي فارمولا ڏنا آهن اهي بهترين فارمولا آهن انهن فارمولن تي اسان محترم غلام رسول مهر صاحب سان ۽ سائين انتظار شلگيري صاحب سان ڳالهايون ٿا. دوست رابطو ڪري ويا انهن جي لکيء ۾ بيٺڪ ٿي جنهن ۾ سائين انتظار شلگيري صاحب، ڊاڪٽر عبدالجبار کوسو صاحب، سائين غلام رسول مهر صاحب ۽ ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جا دوست ان ۾ ويٺا. ان ۾ دوست متفق ٿيا ۽ دوستن چيو ته ٻن ڏينهن کان پوء اسان توهان وٽ اينداسين. وري ٻن ڏينهن کان پوء ساڳا ئي دوست مون وٽ آيا، چيو ته شيون ميچوئر ٿي چڪيون آهن ۽ دوست وڃن ٿا دوستن سان صلاح ڪرڻ جي لاء، انشاء الله تعاليٰ اسان سنڌ جي استادن کي خوشخبري ڏينداسين. مون چيو ته جيڪڏهن پي ٽي ايل به هڪ ٿئي ٿي، اسان اهو جيڪا به قرباني چوندو اسان قرباني ڏينداسين، پي ٽي ايل جي تنظيم هڪ ٿئي. ڪجهه ڏينهن کان پوء مختيار گڏاڻي صاحب جو سکر ۾ ڀت هيو. مقصود اوڍاڻي صاحب هڪڙي پوسٽ رکي ته انتظار شلگري صاحب جي اڄ سکر ۾ تنظيم کي هڪ ڪرڻ جي لاء ويهڪ ٿيندي ۽ اسان کي انهيء ويهڪ جي ڪا به ڄاڻ ڪانه هئي. دوستن مون کان واٽس اپ تي فون ذريعي معلومات ڪئي. مان هڪ هڪ دوست کي جواب ڏيڻ جي بجاء اهو ضروري سمجهيو ته مان پنهنجي وال تان ان جي تشريح ڪيان جيڪا مان دوستن سان اها تشريح ڪئي. اسان جو اهو هيو ته جيڪڏهن اهي ڳالهيون فائنل اسٽيٽ تي پهچن ٿيون ته پوء مون کي ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جا دوست فون ڪندا ۽ ته پوء اسان هڪ ٻئي سان گڏ ويهنداسين. ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جي دوستن مون کي فون ڪري چيو ان شاديء واري ڏينهن اڃا ڪو پروگرام طئي ڪونه ٿيو ته چئين سائين غلام رسول ۽ سائين انتظار شلگيريء جن وٽان اسان کي مثبت موٽ ناهي ملي ۽ توهان جا ٿورا اسان اوهان دوست ته سڪندر جتوئي ۽ مان هڪ ٻئي سان گڏ ويهون مسئلي جو حل ڪڍنداسين. مان دوستن کي چيو ته انتظار شرگيري جي لاء اسان وٽ حد کان وڌيڪ احترام آهي. چيائون ته ڪهڙي جاء تي ويهڻ گهرجي. مان چيو انتظار شرگيري صاحب جٿي چوندو انهي سان ڪا به انا ڪانهي ڪا ته ڪو دفر جتوئي ۾ ويهجي، سکر ۾ ويهجي يا شڪارپور ۾ ويهجي يا جيڪب آباد ۾ ويهجي. جي انتظار شرگيري صاحب ويهڻ چاهي ٿو تان دوست ڪشمور ڪنڌڪوٽ کان پهچو، مان کي تان جو حڪم ٿيندو ته مان پهرين پنڌ جيڪب آباد ويجهي پهچندس. انتظار شرگيري صاحب چيو ته مان سکر ۾ سڪندر جتوئي وٽ اچڻ جي لاء تيار آهيان. جنهن ۾ سائين ڊاڪٽر عبدالجبار کوسو صاحب، محترم سائين انتظار شرگيري صاحب ۽ ڪشمور ڪنڌڪوٽ جا جيڪي متفق ٿي وياسي. هڪڙو فارمولو منهنجي ضد هئي ته نئين سر فارم ڀريا وڃن. سائين انتظار شلگيري صاحب جي ضد هئي ته فارم جيڪي آهن اهي صرف اسان وارا بحال هجن ۽ توهان کي اجازت ڏجي ته توهان جيڪو آهي سو فارم ڀريو. اسان چيو ته ائين نه ٿيندو، فارم سڀني جا ڪينسل هجن ۽ ٻيهر فارم ڀرجن، پراسد مئي مهيني جي شروعات ۾ مرڪز جو ڀرجي وڃي. انتظار شلگيري صاحب چيو ته مان توهان وٽ حج ۽ اميد کڻي آيو آهيان، مان سائين تنهنجي لاء حد کان وڌيڪ عزت آ. سائين جنهن مهل ڪار ۾ ويهي پيو، سائين کي گاڏيء جو دروازو کولي سائين جي نوڙي ڪري چيومانس، ويهاريومانس سائين انتظار شلگيري، هاڻي جيڪڏهن توهان مان کي حڪم ڪندؤ ته تنظيم هڪ ٿئي تون قرباني ڏي ته اسان جيڪي دوست آهيون پي ٽي ايل ايف کي توهان هڪ ڪيو، سڪندر جتوئي ۽ حاجي صاحب جي لاء جيڪڏهن پريس سيڪريٽري ۽ آفيس سيڪريٽري جي ڳالهه ڪندؤ، پنڌ ڪري آيو آهين، تنظيم هڪ ٿئي اسان ائين ڪرڻ جي لاء به تيار آهيون پر دوستن کان فارم نوان ڀرايو. جنهن چيو ته مان دوستن سان صلاح ڪري پوء واپس ايندس. پوء توهان اسان پاڻ ۾ دوستي ۽ ڀائريارو ماحول ٿي ويو ته ٿي سگهي ٿو توهان اسان هڪ ٻئي سان گڏجي به سگهون. دوستن چيو ته اسان توهان کي ٻن ٽن ڏينهن کان پوء جواب ڏينداسين. محترم انتظار شلگيري صاحب کان ڪي پنهنجا دوست ناراض هيا. انهن کي پرچائڻ جي لاء انهي پاسي ڏي سائين ويل هيو. سائين عبدالشڪور سارنگ کي فون ڪيم ته مون کي توهان سان ڪچهري ڪرڻي آ. سائين محمد شريف تنيو صاحب جيڪو سابق صدر آ ٺٽي ضلعي جو ان کي انهن سان رات رهيو. انهن چيس ته توهان پي ٽي ايل کي هڪ نوان ڀرجڻ گهرجن ۽ اسان چئون ٿا ته فارم اسان وارا هجن ۽ هنن کي ٽائيم پيريڊ ملڻ گهرجي ته انهن ۾ هو فارم ڀرن. هنن چيو ته اهو اسان سڪندر سان ڳالهايون ٿا. اها اسان جي هڪڙي خيرخواهه دوست جي گهر گڏجاڻي ٿي. مان کي دوستن فون ڪري گهرايو. رات جو مون کي دوستن ڏهين بجي فون ڪيو ته توهان کي حيدرآباد اچڻو آهي. مون کي هت ذاتي مجبوري به هيون پر مان چيو پي ٽي ايل ايف جي تنظيم هڪ ٿئي ٿي ته مان پنهنجو پاڻ کي معياري نه ڪيان. مان دوستن وٽ ايندس. مان سائين عتيق الرحمان سولنگي کي فون ڪيو. اسان اتي ويٺاسي. هوڏهون سائين عبدالشڪور سارنگ صاحب، سائين عتيق پنهنجو محمد شريف تنيو صاحب ۽ نثار احمد ميمڻ صاحب، هيڏهون سائين عتيق الرحمان سولنگي ۽ مان اتي ويٺاسي. دوستن مان کي وڏو دوستيء ۾ پيار ۾ محبت ۾ مون سان وڏي حج هلي ته انهيء پوائنٽ تون تان لهي وڃو پي ٽي ايل ايف جي اليڪشن هڪ ٿئي باقي جيڪو توهان چئو ٿا پيرڊ اهو مئي جي پهرين هفتي ۾ سڄو پراسيس پورو ٿيڻ تنظيم کي هڪ ڪرڻ جي لاء پنهنجي انا کي فنا ڪرڻ جي لاء تيار آهيون هونئن ئي اسان جي مٿان الزام تراشي ٿئي ٿي ته حاجي شفيع محمد سٺيو ۽ سڪندر جتوئي پنهنجي انا خاطر پي ٽي ايل ايف کي هڪ ڪرڻ نٿا ڏين پر اسان پنهنجي انائن کي قربان ڪندي اسان دوستن کي چيوسي توهان جي اها پوائنٽ به قبول آ. محبت ۾ محبت ڪرڻ وارو ماڻهو هونئن ئي ڪس کائيندو آ. دوستن ان مهل ئي اڄ به دوست اهي گواهه آهن. منهنجو لائيو ٻڌندا هوندا. غلط بياني ڪرڻ منهنجي طبيعت ئي ناهي. دوستن محترم سائين انتظار سليگري صاحب سان فون تي ڳالهايو. سائينء چيو ته جيڪڏهن سڪندر جتوئي اها ڳالهه قبول ڪئي آ ته ائين سمجهو ته سائينء جي طرفون اڃا تائين اهڙو ڪو به ريسپانس ناهي آيو. مئي سائين مان توهان دوستن سان ڳالهه ڪري آيو آهيان. ها اها ڳالهه به اسان جي لازمي هڪ ٻئي سان ٿي ته جيڪڏهن سڪندر جتوئي اسان جي ڳالهه نه مڃيندو ته پوء سڪندر جتوئيء ڏانهن اسان جو بائيڪاٽ هوندو. جيڪڏهن هو دوست اسان جي ڳالهه نه مڃيندا ته پوء اسان دائمي ڳالهه ٿي. سائين عبدالشڪور سارنگ صاحب اها ڳالهه ڪئي ته انتظار صاحب جواب ڏنو آ ته سائين غلام رسول مهر صاحب وارا انهيء ڳالهه کي مڃڻ لاء تيار ناهن. چيائين ته سائين جروار صاحب انهن کي جواب ڏنو آ. وري سائين انتظار سليگري هنن کي چيو ته مان سائين جروار تنظيم کي ڪلهه به هڪ ڪرڻ جي ڳالهه ڪئي هئي سي، اسان اڄ به پي ٽي ايل جي تنظيم کي هڪ ڪرڻ جي ڳالهه ٿا ڪيون، جيڪي دوست اسان جي مٿان الزام تراشي ٿا ڪن ته هي پي ٽي ايل کي هڪ ڪرڻ جي مونڊ ۾ ناهن، جن دوستن جا مان نالا کنيا آهن، ڪشمور ڪنڌڪوٽ ضلعي جي وفد جو نالو کنيو آهي، سائين عبدالشڪور سارڪ سان گڏ جيڪي دوست هيا مان انهن جو نالو کنيو آهي، منهنجي طبيعت آ ته جڏهن به مان پي ٽي ايل جي تنظيم جي حوالي سان ڪٿي به ڪا ويهڪ ڪندو آهيان يا ۽ اسان انهن جي سامهون ڳالهيون رکيون آهن، هن لائيو پروگرام اچڻ کان پوء لازمي اهي دوست به حقيقت تي مبني ڪمينٽس ڏيندا ته پي ٽي ايل جي تنظيم کي هڪ ڪرڻ ۾ حاجي شفيع محمد سٺيو ۽ سڪندر جتوئي جو ڪردار ڪهڙو آ، انهن ها ڪئي آ، انهن انائون ختم ڪيون آهن ۽ ڪهڙن دوستن پي ٽي ايل جي تنظيم کي هڪ ڪرڻ ۾ سنجيده نه سڀاڻي لوائينداسين پر اسان اهو واضح سنڌ جي استادن کي ٻڌائڻ ٿا گهرون ته پي ٽي ايل تنظيم کي هڪ ڪرڻ ۾ اسان فراخ دلي جو مظاهرو ڪيو آ پر هنن دوستن پي ٽي ايل کي تنظيم کي هڪ ڪرڻ ۾ سنجيده نه آهن. اوهان دوستن جون وڏيون مهربانيون. جتي هجو اوهان کي الله سائين آباد رکي. مهرباني. انائونس ڪري آهي ۽ تعلقن ۾ پوري سنڌ اندر ڪافي ٽائون سٽي جا يوٿ تعلقا چونڊجي آيا آهن يا بنا موڪل ٿي آهن ان جا استادن ۾ اهو آهي ته اها نوٽيفڪيشن اسان کي ڏنا وڃن ۽ ٻيو تعلقن ضلعن ۽ ڊويزن جو مرڪز جو شيڊول جاري ڪيو وڃي ته ان تي اسان جو پاڻ ۾ اتفاق ٿي ويو ۽ ڊسٽرڪٽ ڊپارٽمينٽ ان سومر ڏينهن جي ميٽنگ به سڏائي آهي انشاء الله سنڌ جي استادن کي اهو ٻڌائڻ آخري حد تائين مڃون ته تنظيم هڪ ٿي وڃي پوء بخدا سائين مون کي اڄ تائين اهو ان باري ۾ ڪونه آگاهه ڪيو آهي ته منهنجون فلاڻي سان ڳالهيون ٿيون فلاڻي سان ڳالهيون اڄ سائين هڪ ٻئي تي اعتماد آهي نه منهنجو پر پٺ ئي هن سان يقين ڏيڻ ته حاجي صاحب جيڪو آئون فيصلو ڪندس اهو حاجي صاحب قبول ڪندو. منهنجو اها ضرور ڪوشش هئي ته جيڪي اسان جي سنڌ جي نوجوانن جي آئي آهي ان جي ڪري اهي شيون ڪافي ماڻهن کي هضم نه ٿيون ٿين اهي چاهين ٿا ته ڪيئن به ڪري ان ۾ ڏڦيڙ پيدا ڪيو الله ڪندو اهڙي ڪا به شيء نه ايندي باقي پيٽرن جي قسم تي فيصلا حقيقت ۾ هاڻ جيڪي حاضر سر استاد توهين فيصلو آئون هجان ها ته اها شيء قبول ڪونه ڪريان هرگز نه پر سائين سڪندر جي شابس هجي خير سائين سڪندر جيڪا به شيء ڪئي آهي اسان ان جا هڪ ٻئي جا ڌڻي آهيون باقي هي ضرور آئون سڀني دوستن کي سائين سڪندر يا جيڪي دوست آهن انهن کي اتان جو ڏوهه ڪيو آهي ته ان لاء.